السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوهم الادبار ومن یولهم یومئذ دبره الا متحرفا لقتال او متحیزا الی فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیمیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءُ آئی لشکر چہ پیمیں وقتے ءَ، چونیں جاگہے ءَ، چونیں حالتے ءِ تہا چہ پیم دیم پہ دیم بوتنت، چہ پیم گر ءُ روس بوتنت ءُ خبر چہ کجا تا کجا شت۔ نوں ادا جنگ ءِ بابت ءَ یک حکمے ہست پہ مسلمان۔ پیسر چہ اشی کہ جنگ ءِ بابت ءَ اے دستور بیئے کہ دشمن اے پیم کن، دشمن آ پیم کن، شما چو بکنے، شما آ بکنے، اشی پیسر جنگی یک جندی چاگردے دیما آرگ، ہنچیں حالتے دیما آرگ بوت کہ آ طرف کہ تئی دشمنے، ہر لحاظ ءَ تمام ءَ تمام سلاح بند ءُ تیار ءُ چاڑکہ ءُ دومی گور تیار نہ ایں ہچ۔ ءُ اے گندیت ہم کہ من پہ آ مقصدی ءُ نیتی ءَ کہ پہ جنگ ءَ دراتکگوں ءُ آ کس ءِ خاطر ءَ کہ من پہ جنگ ءَ دراتکگوں، طاقت ءُ توانانی واہند ءُ ہمائی۔ اے جنگ بدر ءَ تمامیں معاملاتاں صاف کو کہ اول وہی خبر ءَ بزانت کہ شمئے جنگ اللہ ءِ رضا ءِ خاطر ءَ ایں ءُ شمئے پشت ہم اللہ ءِ جند ایں۔ ءُ اہل ایمان پہ اے خبر ءَ ہمیشہ صدق بہ بیت، اے خبر ہمیشہ آئی دل ءُ دماغ ءُ خیال ءِ تہا جہمنند بہ بیت کہ حق ءُ باطل ءِ ہر جنگی ءِ تہا ہر پیمیں حق ءِ مردم یارا اللہ ءِ مدد گون ایں۔ تنا اندازہ کہ مفسران پہ تحقیق گوشتہ، ہما کافر ہم کہ ناحق ءَ چہ ایدگہ کافرانی دست ءَ جنگ بیت ءُ پہ جنگی ءِ چاگرد ءَ پہ زور کشگ ءُ زبرگ ءُ آرگ بیت، اللہ رب العزت آرا ہم مدد کن۔ چہ کہ اے دنیا ءِ زندگی ءَ حق درہیناں ہست ایں۔ شما دی ویتنام ءُ امریکی آناں۔ ویتنامی مسلمان نہ اتاں، بلے آخر جنگش کٹت، چیا کہ بے وس اتاں، چیا کہ وتی جنگ ءِ تہا حق ءِ سرا اتاں۔ ءُ ہمے پیما شما دی افغانستان ءِ تہا طالبان، افغانانا ءُ ہما مسلمانانا کہ گوں افغاناں ہور اتاں جنگ ءِ تہا۔ اللہ رب العزت ءَ چہ پیم کامیاب کرتا، حالانکہ ویتنام ءِ دور تہا ہنون ہزاراں فاصلہ، فرق ءُ تفاوت پیدا بوتا۔ آ سلاح ءُ مرچی سلاح، آ مردم ءُ مرچی مردم، آ جنگی چاگرد ءُ مرچی چاگرد، آ زمانگی ءُ ماحولیاتی چاگرد ءُ ہنونی چاگرد، ہر چیز چہ زمین ءُ آسمان فاصلہ سرا شت۔ بلے حق اللہ فتح دات ءُ پیش داشت۔ حکم اہتدن ءُ مسلماناں۔ یا ایھا الذین آمنوا، ءُ ہما کسان کہ شما اللہ ءُ اللہ رسول سر ایمان آورتا ءُ وترا مومن مسلمان گوشے، اذا لقیتم الذین کفروا زحفا، وقتی کہ شما اللہ دشمنانا پہ جنگی حالتا ءُ خاطرا وتی دیم پہ دیما دیست کہ نوں بمر یا بکش، دگہ راہ نیست۔ وقتی کہ اے نوبت است، فلا تولوهم الادبار، گڑا وتی پشتاں دشمن گورا مکنے۔ گڑا ہما پیم کہ اللہ شمارا دیم پہ دیم کرتا، دیما بکنزے۔ ومن یولہم یومئذ دبرہ، و اے پیمیں حالت و چاگردی تہا کہ اللہ رب العزت کافرانا گوں شما دیم پہ دیم کرت، شمارا فقط دو حالت تہا پشتا کنزگے یا در روگے چہ میدانا، وتا در برگے، دو حالت تہا گنجائش ہست۔ یکی جنگی رپک بنیاد سر کہ ہنچیں یک حرکتے بکنت کہ دشمن ہمے خیال بکن کہ شما پشتا کنزتے تو میدان خالی کو تک دشمن بیت و جاگہ بگیر تو شما ای سر بیڑ بکنے۔ یکی۔ و دومی شمئے ہمراہ کجایاں و ترا تو وتی ہمراہانی کرا برے تک یک دگرا شمئے طاقت یک جا ببیت و شمئے نظم یک جا ببیت و شمئے قوت یک جا ببیت و یک جا شرتر دشمن مقابلہ کرت بکنے۔ اے دوئیں صورتانو ابید، ومن یولہم یومئذ دبرہ، بغیر اے دوئیں صورتاں اگر کسی وتی پشتا مان دنت و در بروت، فقد باء بغضب من اللہ، گڑا اے پیم مردم اللہ غضب و ہژمارا زرتہ و برتہ۔ یک۔ اے و دنیا ء آئی سرا حالت ہے کہ فقد باء بغضب من اللہ، اللہ ء ناراضگی و ہژم زرتہ و برتہ۔ و دومی ومأواه جهنم وبئس المصير۔ و یک دگہ عذابے آخرت ء پہ اے پیمیں مردمان تیار انت کہ آیانی ہنکین و جاگہ جہنم و دوزخ کنگ بی کہ آ باز سلین و گندگین جاگہے کہ مردم بروت وت سر کن۔ میدان ء چے یلہ کنے؟ اے نزانت کہ یک طاقتوریں ربے کہ کلیں جہان ء خالق و مالک و آئی واہند انت، آئی شمارا یک عزتے داتا، یک شرفے داتگی شمارا، وتی لشکر کرتا و آورتا و وتی دشمن دیما شمارا اوشتارینتگی۔ گڑا اے کار شما، یعنی یک حکم نازل بوت پہ ابدالابد مسلمان واسطہ کہ حق خاطرہ میدان بیائے و پدا میدان یلہ مکنے۔ ہر پیمیں جنگی کہ بوت حقین و خاص اسلام و کفر وقتی کہ جنگ بوت، وتا پشتا مدارے، وتا دیما بدارے تو وتی مہارا اللہ دستا بدئیت کہ ہما فرشتہ کہ بدر و احد و ایدگہ میدانانی تہا اہتگاں، ہما فرشتہ ادا ہم کانا۔ و اے اللہ قانون ہے، اللہ نظام ہے، اللہ دستور ہے۔ تو کہ پہ اللہ راہ در کائے، اللہ فرمان کہ انی معکم، من گوں شما گوں۔ اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا۔ ہمے پیم فرشتہاں اللہ دور دنت، گوشی، من گوں شما اوں، برویت مومنانی دلانا جم کنیت، آیانا دلبڈی بدیت، آیانا ایمانی طاقت بدیت۔ ہنچو کہ بوتا، اے بلاہیں افغانستان جنگ اے دورے تاریخ تہا یک معمولی خبر، کسانی گپے کہ یک طرف یا ہما بمباری، بمب گواروکیں جہاز کہ 70، 80 کیلومتر برز جہلا گندنت و وتی نشانگا جننت و جہلا یک لشکریے کہ یک کلاشنکوفے گون انت۔ یعنی معجزہ ہمیشہ پہ اسلام ہستیں و پہ اہل اسلام گندگ بی۔ پہ ہمیں خاطرے جنگ و جہاد فی سبیل اللہ یک حقے، یک فرضے و یک سلسلے کہ پہ اے امت چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع بوتا تا آخری امت ہستیں۔ اگر چونایا ہر دور ہر زمانے کہ رسول و پیغمبران ہم اے کار کرتگ۔ خیر، گوں ہمے دانکان مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک شمئے آخرت توشگ باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔